السلام علیکم، درنگ چینل دھیان کھنو گردیں دوستاں نا مئے پلوا شے سلام۔ ما مختا اے مقام چکا آتکا اشتگوں، ایشی را گوشاں درہ سنگڑ۔ درہ سنگڑ وتی یہ تاریخی ارکاں سنگتاں۔ ما اے وقتا بالکل درہ چکا، درہ اندر شاں، اندرا شے کا لہڑ درکھوئی کھائے، درا یعنی اڑا کھلا بھی، آہاں درا درہ گوشاں۔ اے درہ، یعنی اے درہ سرائیکی چ میں آہداں، اے پورے صوبہ اچ، یعنی پورے ملک اچ میں آہداں مشہور ہے۔ دوستو، جلے ساکوں اساتذہ کرام پڑھاندے ہن، اے دریں دا ذکر آندا ہی، اوں ویلے درہ سنگڑ، درہ ٹوچی، درہ گومل، اوں ویلے کول ساکوں وی ایویں کجھ یاد ہے۔ میݙے خیال اچ درہ سنگڑ وݙا درہ ہے، وݙے دریں چ شمار تھیندے۔ دوستو، ایندے اندر ترے شاخاں تھیندن۔ پہلا شاخ جیڑھا ہے تھیندے، گرم آہدے کولو اونکوں آہدن، او نکلدے ابھی پاسے، اونکوں آہدن دروگ لہڑ۔ دروگ لہڑ تمن بزدار، کسرانی، اڳوں تے جعفر وی تھی ویندے بلوچستان کولو، یعنی موسیٰ خیل اوں پاسے دروگ کولو پاݨی ویندے بلوچستان دے علاقے کولو۔ ݙوجھا والا اڳوں تے سدھا والا تھی ویندے ہرݨ بوڑ کولو، ݙو شاخاں تھیندن۔ ہرݨ بوڑ کولو اندروں جیڑھا ویندے اونکوں آہدن لینی۔ لینی وݙا وݙا لہڑ ہوندے، یعنی مین اوہو ہوندے۔ ولا لمے تے جیڑھا نکلدے ہرݨ بوڑ کولو، اونکوں آہدن بھراوو سنگل۔ سنگل دے پاݨی وی بلوچستان کولو آندن، لینی وی بلوچستان کولو الیندے۔ زیادہ زیادہ پاݨی جیڑھا ہے نا لینی الیندے۔ باقی اے تریہیں لہڑ جیڑھے ہن، اے شاخاں جیڑھے ہن سنگڑ دیاں، اے پرو کولو یعنی پنجاب کراس کر کے ویندن، اوں پاسے کولو ایندے پاݨی آندے رہندن۔ ساکوں اوں پاسے دے جھڑ ای ظاہر نہیں تھیندے، نہ کھمݨ دا ای پتہ نہ لڳدے۔ پاݨی ایں آ ویندے ایں علاقے اچ، اے ٻہوں پریں علاقے کولو پاݨی آندے۔ زیادہ تر ایندے اچ اے علاقہ ای تساں ݙیکھ گھنو، اے ݙیکھاں ڈسٹریبیوٹر بݨایا ڳئے، یعنی پاݨی دے تقسیم کوں، 4، 5 سال پہلے۔ اے وی ہݨ ختم تھی ڳئے دوستو، ایندا کردار کائنی رہ ڳیا۔ اے ہے درہ جتھاں اساں کھڑے ہیں۔ اے ہݨ تساں آس پاس میں تہاکوں ݙکھینداں، اندر ہی تساں درے دے نظارے کریسو۔ دوستو، ہک ڳالھ تہاکوں میں ݙساں، ایں درے دے اندر زیادہ تر آبادی تمن بزدار دی ہے۔ زیادہ تر، اوویں باقی قوماں وی آباد ہن، زیادہ تر تمن بزدار دی آبادی ہے دوستو۔ ایں پاسے تساں نظارے کریسو، بڑے اچھے نظارے ہن۔ حتی الوسع کوشش کریسو، ایں درے اچ جیڑھلے پاݨی ہووے، اینکوں دوستو کراس کرݨ دی کوشش نہ کریسو۔ رات کوں ایندی تاریکی اچ ایں پاسے نہ ویسو۔ اے جیلے تاں پاݨی گھٹ ہے، ہک چند ݙیہاڑ پہلے میں فوٹو، ویڈیو بݨائی ہئی ادو۔ کوشش کریسو، اے پاݨی وچ آوݨ ونڄݨ دا احتیاط کریسو۔ اینکوں آہدن درہ سنگڑ، جتھاں اساں کھڑے ہیں، اے بالکل درہ ہے، درے دے اُتے کھڑے ہیں۔ باقی دوستو، اپݨا خیال رکھیسو۔ اللہ۔